سيك الإخراج يبها الحمام ملياني دوبوي نغلق اقتباس محمد ديماش ديك الوزع عند الممثلين في مرن الساعات ينعرى محروس مولد فرعون أما سنوسوني كاتب ياسين سكتوني طامور تدي دما جدا حجبنا الحال دين الدار. انا فرحان بهم بزاف parce que c'est un travail exigeant، يعني الخدمة هذه راهي واعرة بزاف parce que راهم tous راهم يخدموا sous hypnose، وانا كنت معاهم عاقل وشوية sévère la discipline، وهما يعني عطاوني كل الشيء اللي نحبوه عطاوه لي. انا فرحانة بزاف كي شاركت في مسرحية للكاتب الشهيد الراحل مولود فرعون، هذا شرف ليا، ونتمنى ان الجمهور ديالنا استمتع بزاف وفهم معنا واش حبينا نوصلوا لهم المغزى. Déjà la série le sens نغدا شوية d'histoire quand même خدنا un hommage un grand écrivain خدم جاهد لنا مولود فرعون. Voilà ان شاء الله نصايف زانوك ندير مرة كنت la pièce كي تنجح ان شاء الله. تامور تدي دمن ترومي دنغل تمور تنسني توسوسي دمن ماني دمن مولود فرعون في سبت نومشوم دوزام إتيجو ماني سليرا بثنير جازن نجم أزرع كناون نومشوم.